السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد محسن، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل محسن عباس۔ تاں اڄ دا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو اور گھنٹی دے نشان کوں ضرور دبا گھنسو۔ تاں سٹارٹ کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ صبح صبح the time ہے، صبح صبح the time ہے، تقریباً ٹائم تھیندا پئے 7 دا۔ تاں اساں کم تے آئے ہوئے ہیں، کم سٹارٹ کیتی کھڑے ہیں، ٹرالی دا تل فل تھی ڳئے۔ تاں اڄ جیڑھا ہے نا موسم اتوں بڑا ہی گڑبڑ تھیا کھڑے۔ تاں ساݙی تاں دراہ نکلی کھڑی ہے، کیونکہ متاں ہک تاں کھڑے کچے تے ہیں، ݙوجھے نمبر تے جے بارش آئی ویسی تاں اساں کیا کریسوں۔ تاں وݙے زور دا موسم بالکل خراب ہے، جھڑ شڑ اتوں بھڄدا ودے۔ اے چیک کرو، اتوں گڑوں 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 دی آواز ہے، ݙرائی ودے ساکوں۔ اچھا ویور، کم شروع کیتی کھڑے ہاسے تاں بارش آ ڳئی زور دی۔ چیک کرو، اے ݙیکھ، اے بالکل دھواں دھار ہے، چیک کرو۔ تے کپڑے میݙے وی پُس ڳئے۔ تاں ہݨ اساں ٹرالے دے تلے وڑدے ہیں، کیونکہ بارش زور دی آ ڳئی بالکل۔ ساݙی گݙی the service تھی ڳئی فری اچ۔ 400 روپے بچ پیا ملک۔ او کیݙوں ہے وے؟ او خیر آوی، او بالوا۔ تاں بارش دی وجہ توں اساں ٹرالے دے تلے پاہندے پئے ہاں کہ تساں دعا کرائے وچ کچھ ہووے نہ۔ اچھا ویور، تہاکوں ہک ڳالھ ݙساں، تساں اوکوں ݙساں تاں ول ݙساں تاں تہاکوں ݙسیا ہاسے کہ اساں ٹرالا بھرݨ ڳئے تاں بارش سجھ دی اڄ لگاتار کھڑی ہے تھئی۔ تاں اساں گݙی کڈھ تے آئے ہاسے پئے گھر، تاں گݙی کھڑا شڑا تے ہݨ شام the time تھیوݨ والا ہے، تاں کپڑے شپڑے چینج کیتے سے، لیکن بارش حالی وی کھڑی ہے تھئی۔ بارش کھڑی ہے تھئی تاں جوان انجوائے کریندے ودن، ریسٹ شیسٹ مریندے پن۔ تاں پاݨی ایویں دریہہ تھیا پئے پکی دے اتے۔ تاں ہک بیڈ نیوز اے ہے کہ ٹرالا اڄ اساں ادھا کر تے کھڑا آیا اتھاں۔ ٹرالا ادھا کر تے کھڑا آیا ہے، لیکن پورا کینی تھیا۔ تاں پیکج اݙوں مک ڳیا۔ اے بیڈ نیوز ہے پئی، کیونکہ ݙو بیڈ نیوز اڄ ہک ہی تھی ڳئے۔ تاں ہݨ جلدے اتھوں لوڈ کرینے، لوڈ کرا تے پیکج لینے۔ تاں ہݨ آپاں ذری تہاکوں بارش آ ڳئی ݙکھاؤں چا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پالا لڳا ودے۔ اچھا۔ دیکھو بڑے بھیا، یہاں پر بارش آئی ہے، نہ لانگھا جاتا ہے، نہ ٹاپا جاتا ہے۔ اے جتھاں سامݨے رشکہ کھڑے، اتھیں ہی جلنا ہے، اتھیں ہی لوڈ ہوندے نا۔ انہاں کوں سردی لڳݨ پئے ڳئی ہے۔ تاں بارش کݨی کݨی آندی پئی، ݙٹھے وے سالے۔ تے کݨی کݨی آندی پئی، اتھاں کݨی کݨی نال کجھ نہیں تھیندا۔ تاں ویور اساں نال وݙے زور دی گندی بݨی ہے، کیونکہ اڄ جیڑھا ٹرالا ادھا اساں بھر تے کھڑا ہے نا، اے ساݙیاں ݙو ݙیہاڑیاں مک ڳیا۔ کیوں اے اتھ واسطے مک ڳیا؟ کیونکہ ہݨ ڈبل ساکوں چکر لاوݨا پوسی۔ کیوں ہک ادھا اڄ کریں لوڈ، ولا ادھا کل کریسوں، تاں حال وی شام تھی، ٹائم تھی ڳئی تقریباً۔ تاں اڄ ساکوں ڈبل پھٹیک پئے ڳئی ہے کہ تہاکوں پتہ ہے کہ میں لوڈ کراوݨا ہے، رشکہ نہ چڑھدا تاں ہݨ چڑھائی۔ پہلے بڑھاوے۔ تے امید والی جگہ ہمیشہ خالی ہوندی ہے۔ بسم اللہ سر۔ امید والی جگہ ہمیشہ خالی ہوندی ہے۔ تاں میں جیڑھی امید تے آیا میں کہیں دکان توں لوڈ مل ویسی تاں میکوں موٹر سائیکل نہ کڈھݨا پوسی، کیونکہ رستہ خراب ہے تاں موٹر سائیکل ٻاہر نہ نکل سڳدا۔ تاں میں اس سفر کنوں بچ ویساں۔ تاں میں اے سوچ تے آیا، لیکن انہاں کول خود میں لوڈ کائنا ہا۔ لوڈ کیا، او آہدن ساݙی سم گم تھی ڳئی، حکم ہے۔ تاں ہݨ ویندے پئے ہیں، ڈھیر سارا دور آ ڳئے ہیں، تاں ہݨ اتھوں کوئی بس نال دکان ہے، اتھوں کنے لوڈ کروینے ہیں۔ او ݙیکھو، حالی اے نال ہے، ݙیکھو، حالی تقریباً 5-6 ایکڑ پر ہے۔ تاں ساݙیاں لتاں ہݨ ایں نال کمبݨ پئے ڳئن۔ والا میں آندے پن۔ پئے، تاں ہݨ اساں جیڑھا نا سارا کم فائنل کر گھدے، بالکل ݙینہہ لہݨ والا ہے۔ تاں دوستو، اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو اور گھنٹی دے نشان کوں ضرور دبیسو۔ تاں اڄ دی ویڈیو دا کرینے اینڈ، تاں آپاں ملسوں نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔